Hi everyone, welcome to Thai Language Training Center video classroom. And today we will learn New Concept English Book 1, Lesson 33 and 34. A fine day! ساۋاقداشلار، ياخشىمۇسىلەر؟ ئەمدى بۈگۈنكى دەرسىمىزدە مۇشۇ ئالدىنقى دەرسىمىزنىڭكى داۋامى بولغان، ھەمدە ئالدىنقى دەرسىمىز ئاساسلىقى مۇشۇ ھازىرقى داۋاملىشىۋاتقان زاماندا ئۆگەندۇق ئەمەسمۇ؟ ھەمدە بۈگۈنمۇ مۇشۇ ئالدىنقى دەرستىكى مۇھىم بولغان شۇ ھازىرقى داۋاملىشىۋاتقان زاماننى يەنە بىر تەكرارلاش ئاساسىدىكى يېڭى دەرس، a fine day دېگەن دەرسنى ئۆگەنمەكچى. ئانداقتا مۇشۇ ئالدىنقى دەرسىمىزدىكى بەزى مۇھىم نۇقتىلارنى بىر قىسقىغىنە تەكرارلاپ ئۆتكەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن بىز مۇشۇ دەرسىمىزنىڭ داۋامىنى داۋاملاشتۇرساق، ئۇنىڭدىن كېيىن ھازىرغىچە نۇرغۇن ساۋاقداشلار مەندىن مۇشۇ سىن دەرسىنى قانداق ئۆگەنسەك تېخىمۇ بەك ئۈنۈملۈك بولىدۇ، تېخىمۇ مۇشۇنىڭدىن بىر كۆپرەك نەپ ئالالايمىز دېگەن سوئاللار بولدى. ھەمدە بۇنىڭغا نىسبەتەن مەن مۇشۇ يېقىندا بىر دەرسلىككە تەييارلىق قىلىۋاتىمىز. ئۆگىنىش ئۇسۇلى. يېڭىچە بولغان قانداق دېسەڭلار، ئۆگىنىش ئۇسۇلى توغرىسىدا بۇنىڭكى ئاساسلىق مۇشۇ PPT مەزمۇنلىرىنى تەييارلاۋاتىمىز. ھەمدە شۇ تەييار بولۇپ بولسىلا سۈرەتكە ئېلىپ، بۇنىڭدىن كېيىن تەھرىرلەپ چىقىرىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى ئەمدى بىز مۇشۇ ئۇدۇللۇق ئىشلىگەن مەزمۇنىمىزنى مۇشۇ سۈرەتكە ئېلىپ، تەھرىرلەپ، ھازىر بىزنىڭ ئەپكە، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تىڭچۈن دەرسخانىمىزغا، ئۇنىڭدىن سىرت مۇشۇ سالونلارغا يوللاپ تۇرۇۋاتىمىزچۇ. ھەمدە بەزى ساۋاقداشلار ھەمدە پۈتۈن كىتابنى سېتىۋالغان، ھەقىقەتەن چىڭگەينى بىر بولامدۇ، ئىككى دېگەندەكچۇ. ھەمدە ئۇلارنىڭكى بەزى دەرسلەر تېخى ھازىرغىچە چىقىپ بولالمىدىچۇ. شۇڭا ئەمدى شۇ بىر تەخىر قىلىپ تۇرسا، بىز ئالدىمىزدىكى تەتىل، تاكى مۇشۇ 1-ئاينىڭ 15كىچە بىزنىڭ پىلانىمىزدا يېڭى ئوقۇم ئىنگلىز تىلى 1 ۋە 2نى تولۇق چىقىرىپ، شۇ يوللاپ تۇرىمىزچۇ. شۇڭا ئۆگىنىۋاتقان ساۋاقداشلار بولسا، شۇنى بىر توغرا چۈشەنسە، چۈنكى ئەمدى بىز ما ھەقىقىي سۈپەتلىك چىقىرىمىز دەپچۇ. بۇ ھەممە جەھەتتە ناھايىتى كۈچەۋاتىمىز. مەسىلەن، مۇشۇ PPTنىڭ رەڭگىنى تاللاش بولامدۇ؟ ۋە ياكى ئەمدى مۇشۇنىڭكى كىرىشتۈرۈش، كېسىش، تەھرىرلەش دېگەندەك ئىشلار بارغۇ. شۇ جەھەتتە ئەمدى چوقۇم بىر ئۆلچەملىك ياخشى قىلىمىز دەپ، شۇڭا ۋاقىت بەك جىق كېتىپ بارىدۇ. بىزمۇ بۇ ئىشنى تۇتۇش قىلىۋاتقىلى تاكى 8-ئاي، ياق، 8-ئاي كېيىن بولۇپ قالدى. شۇ 6-، 7-ئايلاردىن باشلىغانچۇ. ھازىرغىچە ئەمدى بىر قۇر مۇشۇ PPTنى بىر ئۆزگەرتىپ نېمە قىلىپ، ھازىرمۇ يەنە ئىلگىرىكى تۈزگەن PPT ئەمدى خېتى سەل كىچىك بولاش سەۋەبىدىنچۇ يەنە ئۆزگەرتىۋاتىمىز. چۈنكى ئەمدى ساۋاقداشلار ئىنكاس قىلىپ، ما خېتى كىچىك بولۇپ قالدى دېگەچكىچۇ. شۇڭا ئەمدى مۇشۇنى بىر توغرا چۈشەنسەڭلار. ئۇنىڭدىن كېيىن ما ئۆگىنىش نېمىسىگە كەلگەندە، ئەمدى ما دەرسىمىزدە ۋاقىت ئۈچۈن قىسقىغىنە نېمە قىلاي، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ بىزنىڭكى سالون غايىبىز ۋە ياكى بىزنىڭكى مۇشۇ ئەپكە دىققەت قىلىپ تۇرساڭلار، ئاشۇنىڭكى ئۆگىنىش ئۇسۇلى مۇشۇ ئەتە ئۆگىنىش ئىچىدە ئامال بار تېز سۈرئەتتە سىلەرگە يۈز كۆرۈشمەكچى. بۇنىڭ ئۆگىنىش ئۇسۇلى قانداق دېسەڭلار، بىرىنچى بولۇپ كىتابنى ئالدىن پرېۋيۇ قىلىمىز. مەسىلەن، بۈگۈن 33، 34نى ئۆگىنىمىز، شۇنداقمۇ؟ 34، 33نى باشلاشتىن بۇرۇن سىز چوقۇم مۇشۇ سۆزلۈك بىلەن تېكىستنى بىر قېتىم ئالدىن كۆرۈۋېتىڭ. ئالدىن كۆرۈۋېتىپ، كۆڭلىڭىزدە بىر سان بولسۇن. ئۇنىڭدىن كېيىن تېكىست كۆرگەندە، تېكىستنى ئوقۇپ، شۇ ئېنىق بولمىغان يەرنىڭ تېگىگە سىزىپ قويۇڭ. چۈنكى بىز مانا تېكىست چۈشەندۈرۈۋاتقان ۋاقتىدا، ئاشۇ ئەڭ مۇھىم نۇقتىلارنى چۈشەندۈرىمىز ئەمەسمۇ؟ شۇ يەردە كاللىڭىزدا بىر ئېنىق سان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭغا ئاساسەن، شۇنىڭ مەزمۇنى ئېنىقلا كاللىڭىزدا قالىدۇچۇ. شۇڭا مۇشۇنىڭغا كەلگەندە، شۇ ئالدىن سىزىپ قويۇڭ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن دەرستىن چۈشكەندىن كېيىن قانداق قىلىمىز دېسەڭلار، دەرستىن چۈشكەن، ما سىن دەرسنى ئاڭلاۋاتقان ۋاقىتتا چوقۇم خاتىرە قالدۇرۇۋېلىڭ. ئۆزىڭىزنىڭكى بەك ھېلىقى ئەس ساقلاش نېمىسىگە بەك ئىشىنىپ كەتمەڭ. چۈنكى بەزىلىرى قانداق دېسەڭلار، ئىنتايىن ئىشتىك ئۇنتۇلۇپ قالىدۇ. چۈنكى بىزنىڭكى ئويلايدىغان، كۆرىدىغان نەرسىمىز جىق ئەمەسمۇ بىر كۈندە؟ شۇڭا بىر خاتىرە بولسۇن، مەخسۇس بىر خاتىرە بولسۇن. بۇ ھەرگىزمۇ كىتابتىكىلا مەزمۇننى سۆزلىمەيمىز، بالىلار. بۇنىڭدا كېڭەيتىپ، ئۇنىڭدىن سىرت ھەمدە كىتابتىكى مۇھىم نۇقتىلار، ئۇنىڭدىن باشقا نەرسىلەرنى يەنە ناھايىتى يېشىپ، تەپسىلىي چۈشەندۈرۈپ مېڭىۋاتىمىزچۇ مانا. چوقۇم خاتىرە قالدۇرۇش كېرەك بۇنىڭغا. ئالدىنقى قېتىمدا دېدىم، خاتىرەڭنى بىزگە رەسىمگە تارتىپ ئەۋەتىپ بەرسەڭلار، ئەڭ ياخشى خاتىرە مۇكاپاتى دېگەن مۇكاپاتىمىزمۇ بار، ئەلۋەتتە، ئۇنىڭغا. ئۇنىڭدىن كېيىن دەرستىن چۈشكەندىن كېيىن قانداق تەكرار قىلىمىز دېسەڭلار، شۇ بىر قېتىم ئومۇمىي مەزمۇنىنى، ئاشۇنىڭدىكى ئىنتايىن language focus، شۇ ئەڭ فوكۇسنى بىر ئىگىلەپ بولغاندىن كېيىن ئاڭلايمىز. سىز ئولتۇرۇپ بەش قېتىمدا، 10 قېتىمغىچە ئاڭلاڭ. ئاڭلاپ بولاپ، بەش قېتىمدا، 10 قېتىمغىچە ئاڭلاپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سىز يەنە شۇنى بەش قېتىمدا، 10 قېتىمغىچە شۇ ئاڭلاشنى ھۆججىتى بار ئەمەسمۇ، MP3 ھۆججىتى. مۇشۇ ئەبدى تالنىڭ ئۈندەرسلەر دېگەن يەرگە كىرسەڭلار، مۇشۇ يېڭى ئوقۇما ئىنگلىز تىل بىرنىڭكى ئۈندەرس، شۇ ئاۋازلىق ھۆججىتى، MP3 ھۆججىتى ھەممىسى چىقىرىقلىقچۇ. شۇنى بەش قېتىمدا، 10 قېتىمغىچە بىر تەرەپتىن ئاڭلاپ، بىر تەرەپتىن ئاشۇ ئەگىشىپ ئوقۇيسىلەر تېكىستنى. مەناسى بىلەن كارىڭلار بولمىسۇن، شۇ تەرجىمە قىلماڭلار. ئۇنىڭدىن كېيىن ئاندىن 10 قېتىم كۆرۈپ بولغاندىن، ئاڭلاپ بولغاندىن كېيىن، سىز MP3نى قوياپ قوياپ، ناھايىتى شۇ ئەڭ ئەسەبىي ھالەتتە بەش قېتىمدىن 10 قېتىمغىچە تەلەپپۇز بىلەنمۇ كارىڭلار بولماي، ئىنتايىن تېز سۈرئەتتە ئوقۇيسىلەر. ۋەھشىي تېز-تېز ئوقۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن يادلايسىلەر. يادلاش. بۇ يادلىغان ۋاقتىدا، يادلاپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن سىلەر شۇنىڭ قانداق قىلساڭلار بولىدۇ دېسەڭلار، يادلاپ بولغان مەزمۇننى ئۇنىڭدىن كېيىن تەرجىمە قىلساڭلار بولىدۇ. يادلاشنىڭ ئۇسۇلى قانداق دېسەڭلار، نەچچە قېتىم قايتا-قايتا كۆرۈپ بولدۇڭلارمۇ، كىتابنى قويۇپ قويۇپ بىر ئەسلەپ باقىسىلەر، ئۆز-ئۆزۈڭلار يادلاپ بېرىسىلەر، يادلاپ بولالماي، ئاندىن پەقەت ھېلىقى ئويلىيالمىغان، كاللاڭلار كەلمىگەن يەرنى سىزىپلا، شۇ بىرنى 20 قېتىمدا، 30 قېتىمغىچە قايتا-قايتا ئوقۇيۋەرسەڭلار، نەق شۇ يادلىنىپ قالىدۇ. شۇڭا يادلاشتا مۇشۇ ئۇسۇلغا ئالاھىدە بىر دىققەت قىلساڭلار. خوش، ئانداقتا بىزنىڭكى مۇشۇ ئۆگىنىشكە ئائىت مەزمۇنىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئەمدى بىز مۇشۇ بۈگۈنكى دەرستە ئەمدى ئالدىنقى بەزى مۇھىم نەرسىلەرنى بىر تەكرارلاپ ئۆتەي. Alright, look at this picture. ئەمدى بۇ رەسىمگە قاراڭلار. What is he doing? What is he doing? ئۇ نېمە ئىش قىلىۋېتىپتۇ، ساۋاقداشلار؟ What is he doing? Okay. Cooking، شۇنداقمۇ؟ ئەمدى ئۇ تاماق ئېتىۋاتىدۇ دېگەننى نېمە دەيمىز؟ دەپ بېقىڭلار. ئۇ دېگەن نېمە؟ He. ئۇنىڭدىن كېيىنچە be پېئىلدىكى he is cooking. Okay. He is، نېمە دېسەڭلار؟ He is cooking. Okay, he is cooking. What about they? What are they doing? ئەمدى ئۇلار نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ ئەمدى بىر نەچچىسى ئىكەنغۇ ئەمدى ئۇلار. ئۇلارمۇ ئوخشاش نېمە دېسەڭلار؟ Cooking, cooking. So what are they doing? ئۇلار نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ They are cooking. Okay, they are cooking. ئۇلار تاماق ئېتىۋاتىدۇ. دېمەك، ئەمدى ما زامان نەق مەن مۇشۇ دەۋاتقان ۋاقتىمدا، سۆزلىگۈچىنىڭ ئاغزىدىن شۇ گەپ چىقىۋاتقان ۋاقتىدا يۈز بېرىۋاتقان بولىدۇ. ۋاتىدۇ دېگەن گەپ. مەسىلەن، they are cooking. ئۇلار تاماق ئېتىۋاتىدۇ. He is cooking. ئۇ تاماق ئېتىۋاتىدۇ. Okay, what about them? So, what are your cats doing? What are your cats doing? ئەمدى سىزنىڭ مۈشۈكلىرىڭىز نېمە ئىش قىلىۋاتىدۇ؟ Your cats. مۈشۈكلەر. So what are your cats doing? They are drinking their milk. Okay. They، ئۇلار، are بولسا drinking، ئىچىۋاتىدۇ، their milk. Their دېگىنىمىز ئۇلارنىڭ دېمەكچى، شۇ مۈشۈكلەرنىڭ نېمىسىنى؟ Milk، سۈتىنى. دېمەك، ئۇلار ئۇلارنىڭ سۈتلىرىنى ئىچىۋاتىدۇ. They are drinking. دېمەك، ئەمدى بۇ يەرگە drinkنىڭ كەينىگە چوقۇم قانداق نېمە قىلىش كېرەك؟ ING قېتىلىش كېرەك. ING دېگەن نېمە؟ ۋاتىدۇ. They are drinking their milk. ئۇلار سۈتلىرىنى ئىچىۋاتىدۇ. ئوكەي، ئەمدى كېيىنكىسى نېمە ئىكەن دېگەنلەر؟ بۇ نېمە؟ بۇ رەسىمدىكى ئاسمان. ئاسمان دېگەندە sky. ئوكەي، sky. خوش، ئەمدى sky دېگىنىمىز ئاسمان، شۇنداقمۇ؟ ئوكەي. So what's in the sky? ئوكەي، ئەمدى ئاسماندا نېمە باركەن؟ What is in the sky? What is that? That one is sun. ئوكەي، ياخشى. Sun. ئەمدى ما sun دېگىنىمىز قۇياش دېگەن گەپ. ئەمدى ما SON دەپ بىر نەرسىنى ئۆگەنگەن. SON مۇ ئوقۇلۇشى ئوخشاش. ئوخشاش نېمە دېسەڭلار؟ Sun. قۇياش. يەنە بىرسى ئوغۇل دېگەن گەپ. My son، مېنىڭ ئوغلۇم دېگەن گەپ. چۈشەندىڭلارمۇ؟ SON، son. مامۇ ئوخشاشلا نېمە دېسەڭلار؟ Sun. It's shining. ئوكەي. ئەنە مۇشۇ يەردىكى shine دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ پارلىماق، نۇر چاچماق دېگەن گەپ. مەسىلەن، it's shining. It's shining. مانا بىر ناخشا بار. You are my sunshine. ئوكەي، you are my sunshine. سەن مېنىڭ قۇياشىم، سەن مېنىڭ قۇياش نۇرۇم. دېگەن گەپ. ئۇنى ئەسلى قانداق ئېيتىدۇ دېسەڭلار، You are my sunshine, my only sunshine. You make me happy when skies are gray. You never know, dear, how much I love you. Please don't take my sunshine away. You are my sunshine, my only sunshine. ئاڭلاپ تۇرۇڭلار. You are my sunshine. You، سىز، are، بولسىڭىز، my، مېنىڭ، sunshine. سىز مېنىڭ قۇياشىم، قۇياش نۇرۇم، ئاپتىپىم دېگەندەك، ھە؟ Okay, you are my sunshine. دېمەك، shine دېگەن چاقناق، پارلىماق. دېمەكچى، it's shining. دېمەكچى، the sun is shining. قۇياش چاقناۋاتىدۇ، پارلاۋاتىدۇ. ئەمدى كېيىنكىسى نېمە دېسەڭلار، clouds. Okay, cloud. خوش، ئەمدى بۇ يەردىكى cloud دېگىنىمىز بۇلۇت دېگەن گەپ. Clouds. Okay, ئەسلى تىلدا نېمە؟ بۇلۇتلار. Okay, بۇلۇتلار. ئەمدى ئاسماندا بىر نەچچە پارچە ياكى بىر نەچچە تال بۇلۇت بار دېگەندە نېمە دەيمىز؟ ئەمدى مۇشۇ يەردىكى بار دەپ ئۇيغۇرچە ئەڭ ئاخىرىغا كېلىدىغۇ. لېكىن ئىنگلىزچىنىڭ قانداق دېسەڭلار، ئەڭ بېشىغا كېلىدۇ. ئەمدى بىر نەچچە تال بولغانكەن نېمە؟ Some clouds. شۇنداقمۇ؟ Some clouds. ئەمدى بار دېگەن ئەڭ ئالدىغا كېلىدۇ، شۇنداقمۇ؟ There is كېلەمدۇ ياكى there are مۇ؟ Okay، ئەلۋەتتە there are كېلىدۇ، كۆپلۈك بولغاچقا، شۇنداقمۇ؟ شۇڭا there are some clouds in the sky. ئاسماندا بىر نەچچە تال بۇلۇت بار. There are some clouds in the sky. Okay, there are some clouds in the sky. Look, what is this? بۇ نېمە، ساۋاقداشلار؟ It's called bridge. ياخشى. Bridge. Okay، ئەمدى ئەگىشىپ بېقىڭلار. نېمە؟ Bridge. نېمە؟ Bridge. نېمە؟ Bridge. ياخشى. ئەنە bridge دېگىنىمىز نېمە دېسەڭلار؟ كۆۋرۈك دېگەن گەپ. كامبرىج بارغۇ، ئەنگلىيەنىڭكى داڭلىق، دۇنيا ئۈچىنچى ئورۇندا تۇرىدىغان بىر ئۇنىۋېرسىتېت بار. كامبرىج يۇنىۋېرسىتى دەيدىغانچۇ. شۇنىڭدىكى نېمە دېسەڭلار؟ Bridge مۇشۇ، كۆۋرۈك، شۇنداقمۇ؟ 剑桥 دەيمىز، شۇنداقمۇ؟ كامبرىج. ئەمدى دەريانىڭ ئۈستىدە نېمە باركەن؟ بىر دانە كۆۋرۈك باركەن، شۇنداقمۇ؟ There is a bridge over the river. ئەمدى there is بار، a bridge بىر كۆۋرۈك، over the river. دېمەكچى، دەريانىڭ ئۈستىدە. شۇنداقمۇ؟ There is a bridge over the river. ئەمدى بۇ يەرگە بار دېگەندە there is بىر نەرسە بولسا، there is نى ئىشلىتىمىز. يا كۆپلۈك بولسا، there are. There are. ئەمدى there is a river under a bridge. Under the bridge. ئەمدى نېمە؟ كۆۋرۈكنىڭ ئاستىدا بىر تال دەريا بار. Okay. There is a river under the bridge. There is a river under the bridge. Okay، ما bridge دېگىنىمىز نېمە؟ كۆۋرۈك. ماندا سۆزنى مانا ۋاش، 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 بەش قېتىم كۆچۈرۈۋېتىمىز-دە، مۇشۇ سىن دەرسىنى ئاڭلاۋاتقان ۋاقتىمىزدا. ئاڭلاپ، بەش قېتىم قانداق قىلىۋېتىمىز؟ ناھايىتى ياخشى كۆچۈرۈپ مېڭىش كېرەك. چۈشەندىڭلارمۇ؟ بەش قېتىم يېزىۋېتىڭلار bridge نى. بولمىسا جىقلا خاتا يېزىدۇ. Bridge دېسە D نى ئۇنتۇپ قالىدىغان. شۇنداقمۇ؟ Okay، bridge. ئالدىنقى سۆز نېمە ئىدى؟ Sun، clouds، شۇنداقمۇ؟ ياخشى. ماۋۇ river نېمە دېسەڭلار، مۇشۇ رەسىمدە كۆرسىتىۋاتقان دەريا. A river، okay. نېمە ئىكەن؟ A river، okay, a river.